السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مرة أخرى معنا في واحد الفيديو جديد. اليوم غادي نبداو الدروس ديالنا إن شاء الله. اليوم عندنا الدرس ديال لا غرامير لا فراز ولا بونكتواسيون. هذا بالنسبة للسنة الثالثة. تقريبا الدروس ديالهم باختلاف ديال لي مانوال، تقريبا الدروس ديالهم بحال يعني الا فهمتي الدرس في هذا المانيوال تقدر تخرجه يعني بكل سهوله في مانيوال اخر. الوغ الدرس ديال لا فراز انا ديجا دايره الدرس ديال لا فراز بالنسبه للسي 1، هذا بالنسبه للسي او 2 زايد عليه لا بونكتواسيون. الوغ سي كوا لا فراز؟ La phrase est une suite de mots en ordre qui a un sens. Ça veut dire quoi? Un suite de mots en ordre qui a un sens. يعني la phrase هو التسلسل ديال الكلمات اللي كيكونوا متسلسلين بواحد الطريقة صحيحة وعندهم واحد المعنى باش كيكونوا واحد المعنى. هي هذه un sens. Alors وفي الكتابة à l'écrit elle commence toujours par une majuscule. يعني la phrase دائما في البداية ديالها كتبدا بلا ماجوسكول وكتسالي بان بوين. ان بوين ماشي بالشرط انه يكون غير بوين بحال هكا، يقدر يكون ان بوين، يقدر يكون بوين دانتيروغاسيون، يقدر يكون ان بوين ديكسكلاماسيون، ويقدر يكون 3 بوين دو سسبونسيون. مثلا ان بوين راه باين هو لو بوين العادي. un point d'interrogation اسمحوا لي، un point d'interrogation هو لو بوين اللي كيكون في الاخر ديال السؤال. شفتوا كيكون في الاخر ديال السؤال هو هذا. و ان بوين ديكسكلاماسيون هو هاد لو بوين ديال التعجب اللي كيكون في الجمله ديال التعجب او كيكون في الجمل القصار، حيت الجمله اقصر جمله هي اللي كيكون فيها كلمه واحده. مثلا ها هي لا فراز لا بلو كورت نو كومبورت كان مو، يعني كيكون فيها جمله كلمه واحده. مثلا سيلونس هي في الاخر ديالها كاين ان بوين ديكسكلاماسيون. شت حتى هي سورتي. الوغ هادو وكيكون في الاخر ديالهم ان بوين ديكسكلاماسيون. وعندنا لي 3 بوين دو سسبونسيون، يعني كتكون الجمله ما كاملاش وكيديروا لك زعما يتبع بالعربيه 3 بوين دو سسبونسيون. درس سهل ماشي صعيب. الوغ شنو قلنا الجمله لا فراز سي كوا اون فراز؟ c'est une suite de mots en ordre qui a un sens، يعني واحد ترتيب ديال الكلمات اللي في الاخر كنلقاو واحد المعنى. دائما كتبدا بلا ماجوسكول و qui se termine avec un point، soit un point عادي point d'interrogation d'exclamation ou 3 points de suspension. la phrase قلنا اقصر phrase يعني la phrase la plus courte هي اللي كيكون فيها un seul mot. وقلنا la phrase se termine par la ponctuation forte اللي هي soit un point d'interrogation بحال que remarques-tu، point d'exclamation اللي هو كيكون في الاخر ديال الجمله ديال التعجب و 3 points de suspension. دابا ندوزو التمارين. alors عندنا هنا souligne seulement les suites de mots qui sont des phrases. هنا هذا مخرجو ولدي. alors le vieil homme appela ses enfants. le vieil homme appela ses enfants. جملة باينة. le vieil homme هو le sujet وهنا عندنا لو فيرب عادي وهنا الكمالة ديال الجملة، يعني هذه جملة صحيحة. dans la cage ouverte يعني ما الجملة ما مفهوماش، يعني ما كنسطروش عليها. peut-être Leila était-elle peut-être Leila était-elle هي جملة غير مفهومة. à son réveil la neige avait recouvert le toit، يعني اللي فاق
لا نيج كانت غطات لو توا يعني السقف، يعني جملة هي مفهومة بادية بلا ماجيسكول ومسالية باغ ان بوان. sous le manteau chaud faisait، هي جملة غير مفهومة، يعني ما غنسميوهاش جملة. as-tu pensé à réviser ton cours؟ كتبدا بلا ماجيسكول كتسالي بلو بوين d'interrogation. جملة مفهومة as-tu pensé à réviser ton cours، يعني واش كتفكر تراجع الدرس ديالك، يعني جملة مفهومة. يعني هادو هما الجمل اللي صحيح. الوغ عندنا هنايا نقرب شويه portable. Sur ton cahier, remets les mots en ordre pour obtenir des phrases. Alors, عندنا هنايا des mots en désordre, on va les mettre en ordre، يعني غنقادوهم باش يعطيونا جملة صحيحة. Et le verbe être au présent. Quand, après ça, Cendrillon, Cendrilla, un célèbre مشهور. هو في حقيقة ما خصنيش نشرح الكلمات كل حاجة بالعربية، ولكن كاينين الوليدات اللي باقي ما شادينش الفوكابولار مزيان، هذا الشيء علاش كنقول نشرحهم. قلنا باش غادي غنبداو بلو سوجي. فينا هو لو سوجي؟ ساندريون. غنتبعو لو فيرب اللي هو اي. ساندريون اي اش بقات لينا؟ ان و célèbre و conte، يعني Cendrillon est un célèbre conte، يعني سندريلا هو واحد القصة اللي هي مشهورة. عندنا هنا عاوتاني admire les enfants ce tableau de nos classes. نقلبو على شنو؟ غنقلبو على لو سوجي. الوغ لو سوجي فين هو؟ les enfants. très bien les enfants. او واحد القضية اخرى، يعني لو سوجي ماشي ديما كيكون ان مو، يعني يقدر يكون ان جروب دو مو. يعني هنا عندنا ان جروب دو مو، يعني les enfants de notre classe. les enfants de notre classe. هذا كامل لو سوجي، يعني هذا الاول هذا الثاني. الوغ فينا هو لو فيرب admire. c'est très très bien. admire. وشنو بقالنا ce tableau. alors ندوزو الجملة الثالثة. n'avons plus nous peur du noir. شنو غنمشيو نقلبو؟ دائما لو سوجي. لو سوجي nous. nous غنمشيو لو فيرب nous n'avons. هذا عندنا هنايا لا نيغاسيون، يعني نو شنو تجي من وراها؟ plus. nous n'avons plus quoi؟ peur. c'est très bien. nous واحد، n'avons جوج، plus 3، peur 4، du noir 5. c'est très bien. ندوزو السؤال الثالث. alors شنو كيقول السؤال الثالث؟ ajoute un point ou un point d'interrogation. alors باش نعرفوا الجمل اللي كيكون فيهم لو بوين d'interrogation، يعني جمله اللي كيكون في الاخر يعني كتكون عباره على سؤال، باش كيبدا اغلبيه كيكون كتبدا سواء كتبدا ب اسكو، سواء كتكون فيها l'inversion de sujet
قليل فين كنلقاو جملة عادية وكيديروا لها البوان دانتيروغاسيون في الاخر. هادو هما اصلا لي 3 فاصون باش نطرحوا السؤال. يعني اما كنديروا اسكو، سوا كنديروا لانفيرسيون دو سوجي، انا غنوريكم لانفيرسيون دو سوجي هنا، سوا كيبقى الجمله كامله وكنديروا لو بوين دانتيروغاسيون. هنايا عندنا que penses-tu de la fin de ce film. alors شنو عندنا هنا que penses-tu، ها هو هنا عندنا لانفيرسيون دو سوجي، ها هو لو سوجي من بعد لو فيرب ماشي قبل منه. نورمالمون خصها تكون tu penses. alors puisque هنا كاين une question غادي تولي que penses-tu de la fin de ce film. هذه une question. alors غتكون في الاخر point d'interrogation. نشوفوا الثانيه nous nous dirigeons vers la sortie. هنا ما عندنا لا اسكو، ما عندناش l'inversion de sujet. alors شنو غيكون هنا un point. c'est très bien. avez-vous trouvé vos clés. avez-vous trouvé vos clés. alors شنو عندنا هنا très bien، عندنا هنا l'inversion de sujet. شنو غيكون في الاخر le point d'interrogation. est-ce que tu as vu ce film. est-ce que tu as vu ce film. شنو عندنا هنا عندنا est-ce que. est-ce que ça veut dire quoi. ça veut dire c'est une question. le point d'interrogation. عندنا الجملة الخامسة اللي هي l'auteur éprouve de la joie en se rappelant sa maison d'enfance. يعني ما عندنا هنا لا l'inversion sujet لا est-ce que. alors شنو غتكون un point. c'est très très bien. ندوزو للسؤال الرابع. complète ces phrases avec un point d'interrogation ou un point d'exclamation. هنا قلنا شرحنا لو بوين دانتيروغاسيون امتى كنديروه كيكون ملي كتكون لانفيرسيون دو سوجي بلس اس ولا اسكو. الوغ لو بوين ديكسكلاماسيون ملي كتكون شي جمله ديال التعجب، يعني بحال في العربيه كنقولوا ما اجمل ما اروع. كذلك في الفرنسي مثلا ندوزو الجمله الاولى quel bel exploit. quel bel exploit. شنو عندنا هنا quel bel. واو شحال زوين. alors شنو عندنا هنا غنديرو لو بوين d'exclamation. quelle heure est-il. غير هو عندكم الفرق هنا كاين البال اكسبلوا وهنا كاين heure est-il. هنا باش غنفرقوا بيناتهم هنا كاينه l'inversion de sujet، هنا ما كايناش. شفتوا هنا l'inversion de sujet ça veut dire quoi. ça veut dire c'est une question. هنا الجمله الثالثه شنو عندنا silence. قلنا كاينين جمل اللي كيتكونوا من un seul mot ياك قلناها قبيله. ce sont des phrases courtes. alors شنو غتكون فيها le point d'exclamation. عندنا هنايا شنو الجمله الرابعه cette classe est-elle spacieuse. cette classe est-elle spacieuse. شنو عندنا هنا عندنا l'inversion de sujet. alors ça veut dire quoi. ça veut dire le point d'interrogation. كنتمنى الدرس ديال اليوم يكون نال الاعجاب ديالكم وتكونوا فهمتوا مزيان، ودائما ما تنساونيش بالاشتراك ولايك وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد. كنشكركم بزاف على لي ميساج زوينين ديالكم، وتبقاو على خير ونتلاقاو ان شاء الله في فيديو جديد وحلقه جديده. السلام عليكم.